السلام علیکم ویور، اے ہن ساݙے چاچا شبیر۔ اے بڑی دیر، جݙݨ دا اساں چینل بݨایا، اڄ پہلی دفعہ ساکوں اے ملین تے بڑا مشکل نال اساں ایکوں لبھے سے اڄ۔ اڄ اے آئن ساݙے کول، اڄ اساں اپݨے نویں کم دی افتتاح کریندے پئے سے انشاءاللہ۔ اتھائیں کنے آئے سے، پاݨی شاݨی لائے سے تے اتھائیں کنے ویڈیو دا، پہلی ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں۔ اے سئیں ساݙے چاچا شبیر ہن۔ بابا، ایندی مہربانی ہے جو ساکوں سݙوائے نے چا۔ شکریہ، ایندی مہربانی، شکریہ، مہربانی سئیں۔ چاچا ویڈیو وی نیٹ تے ہن۔ آؤ سئیں تہاکوں اندر دا وزٹ کرویندے ہیں، جیڑھا اندر دا کم ہے، جیڑھا انشاءاللہ سویرے کنوں شروع کرنے، آؤ تہاکوں اندر ݙکھیندے ہیں۔ ہاں، ݙکھاؤ۔ آؤ۔ آؤ سئیں شبیر احمد۔ آؤ سئیں، آؤ جی، آؤ جی۔ اے سئیں فرسٹ کمرہ ہے، پہلا کمرہ اے ہے سئیں۔ ایندا ویو بݨیسوں انشاءاللہ۔ سویرے سویرے ویڈیو اتھوں کنے شروع کرنی ہے، پلستر وی اتھوں کنے شروع کرنے ہیں انشاءاللہ۔ اے بھائی ہوݨیں دا کچن بݨیسوں اتھاں کنے۔ اے کچن بݨسی بھائی ہوݨیں دا اتھاں کنے۔ ایں تک۔ اے کچن ہے، اے کھرا ہے، اے پہلا کمرہ ہے، ݙوجھا کمرہ ہے۔ تے نال والا تریجھا کمرہ ہے۔ اے واش روم ہے بھائی ہوݨاں دا۔ اے ݙوجھا کمرہ۔ اے انہاں دا ݙوجھا کمرہ ہے۔ اندر دا اندھارا ہے، حالی لائٹ شائٹ والا سسٹم کوئی کونی، بھئی تصویر صاف کونی آندی پئی۔ بھئی اے ہے انہاں دا واش روم۔ واش روم ݙکھاؤ بھائیاں کوں۔ ٻاہر کرو، ٻاہر کرو۔ اے چھت تے ونڄݨ واسطے سیڑھی ہے۔ نقشہ بہترین پیارا نقشہ بݨایا ہے بھائی نے، بڑی محنت کیتی ہے، اللہ پاک انہیں نصیب کرے، بڑی محنت کیتی ہوئی ہے نے۔ اے انہاں دا گراج ہے۔ اے ہے انہاں دا تریجھا کمرہ۔ اے بھائی اسلم ہے جنہاں دا گھر ہے۔ اے ماشاءاللہ بڑی محنت کرے پئے، اللہ پاک ایندے اور ایندے بچے دے نصیب کرے۔ باقی اے انہاں دا گھر ہے بھائی صاحب۔ تعارف کرو، تعارف کرو۔ بس تعارف ٹھیک ہو گیا، بھائی نے تعارف کرا ݙتی۔ اے بھائی اسلم ہن، انہاں دا اساں کم کرنے پئے ہیں۔ بڑے اچھے بندے ہن، اللہ پاک انہاں کوں زندگی ݙیوے، اللہ پاک انہاں دے بچے دے نصیب کرے گھر۔ جیڑھا بندہ محنت کریندے، اللہ پاک انہاں نصیب کرے۔ باقی جیڑھا نا چاچا شبیر کوں ہݨ اڳوں کرینے ہیں۔ آؤ جی۔ چاچا شبیر جیڑھا نا لکدے کھڑے ہن۔ ٹھیکیدار صاحب۔ اے ہن سئیں ساݙے چاچا شبیر۔ اے کوئی تساں پہلے ساݙے چینل تے کونی ݙٹھا۔ اڄ اے پہلے دفعہ سئیں اے لاہور ہن، اڄ تشریف گھن ہن۔ تے اڄ تھوڑا جیہا ٹائم ݙتے نے اساں کہ چلو ساکوں ٹائم ݙیو، تھوڑی جیہی ویڈیو بݨاؤں تہاݙے نال۔ باقی اڳلی ڳالھ انہاں نال زاہد بھائی کریسی۔ السلام علیکم۔ اے چاچا شبیر ہے، اے سمجھو ساݙا ٹھیکیدار وی ہے، ساݙا استاد وی ہے، ساݙا بزرگ ہے، زبردست انسان ہے پیا۔ اے ڳیا ودا لاہور، ایکوں بڑی مشکل نال اتھاں سݙے سے کہ بھئی توں آ اتھاں، ساݙا ہک کم چل ڳئے، اوں تے توں نہیں آیا، ݙوجھے کم تے توں نہیں آیا۔ ہݨ بڑے مشکل نال اڄ ٹائم ݙتے نے۔ تے اڄ ویڈیو بݨیندے پئے۔ اور ݙوجھی ڳالھ، اے چینل دے اونر وی ہن پئے، انہاں نے آکھیا بھئی میرے ہی ناں the channel بݨاؤ، ویڈیو جیڑھے نا اپلوڈ کیتیاں کرو۔ تے اے بہت اچھے انسان ہن تے زبردست۔ کل توں انشاءاللہ اے کم شروع کریندے پیوں۔ تے جیڑھا ہے پیا جو ہوسے انشاءاللہ، جو ہوسے انشاءاللہ تہاکوں نیکسٹ جیڑھا ویڈیو ہوسے نو کم دے بارے بݨا تے ݙکھیسوں۔ حالی فی الحال تہاکوں اے ݙکھا ݙتے، کل توں انشاءاللہ کم شروع کریسوں۔ ہلو نہیں کجھ۔ جی سئیں، اچھا۔ سیٹنگ کر لو۔ ساݙا چینل ہے NA نادر عباس ورکر ولاگ۔ او NA میکوں یاد آ ڳئے، او پہلے ایہو ہا، ہݨ چینج کیتے تھے، نادر عباس ورکر ولاگ دے ناں توں چینل ہے پیا یوٹیوب دے اتے۔ اینکوں سرچ کرو، ایندے تے ویڈیوز ݙیکھو، ٹھیک ہے، ایں چینل کوں سبسکرائب کرو، ویڈیو شیئر کرو، لائک کرو، کمنٹ کرو۔ تے چاچا سئیں ساݙے شبیر، چاچا شبیر سئیں وی کجھ اکھیسن، انہاں دی وی سݨ گھنو۔ تے اے ساݙے غریب چاچا سئیں ہن، تے ایندی کوئی امداد کرنی ہووے تاں ساکوں ݙسا ݙیوے۔ اے بندے ٻہوں اچھے بندے ہن، غریب ہن، ساݙا چاچا ہے، بہرحال ٻہوں نیک آدمی ہن۔ پنج وقت نمازی ہن، ماشاءاللہ۔ انشاءاللہ۔ قاری صاحب ہن، پنج وقت دے نمازی ہن۔ اوکے جی۔ اوکے، اللہ حافظ۔